Monsieur Stephen, on peut commencer, je vous en prie. Ok, d'accord, merci beaucoup. Chère Madame Franck, merci d'être parmi nous. Chère Madame Raissouli, notre spécialiste pour le programme Mentorat. Cher Monsieur Abdelatif et participant et participante de la Union constitutionnelle, au nom de la Fondation Konrad Adenauer, je vous souhaite une bienvenue à ce séminaire sur le programme Mentorat que nous avons organisé en collaboration avec Madame Raissouli et votre parti UC. Donc, ça, c'est un de nos programmes les plus importants dans ce programme Engageons-nous, un programme multiparti pour soutenir les femmes qui sont en train de joindre les partis politiques ou qui ont déjà des expériences avec des avec les partis politiques. Donc, la Fondation Konrad Adenauer, vous connaissez très bien. On a fait plusieurs activités ensemble. Je suis très heureux d'être parmi vous et très heureux que Madame Franck est parmi nous. Madame Raissouli va vous présenter tout de suite Madame Franck. Aujourd'hui, on a aussi une traduction. Donc, vous pouvez choisir entre pour entendre les textes anglais, vous pouvez choisir le bouton en bas pour écouter la traduction de Monsieur Ayoub, où je voudrais aussi remercier d'être avec nous et qui va faire la traduction. Donc, merci beaucoup, merci, et je donne la parole à Madame Raissouli. Merci beaucoup, Monsieur Grüger, directeur de la Fondation Konrad Adenauer. Je suis très honorée, comme d'habitude, de participer aux activités du mentorat politique. Merci, Fatema Zahra, pour ton professionnalisme. Honorée, chère ambassadeur, Madame Meryl Franck, de votre présence aujourd'hui parmi nous. Merci de répondre présente pour pouvoir partager votre riche et grande expérience ici au Maroc. Merci Ayoub pour votre traduction. Merci beaucoup, pour votre mobilisation, professionnalisme et surtout efficacité. Merci à toutes les mentors, mentees, participantes du parti l'Union constitutionnelle. C'est toujours un plaisir de partager ensemble et je dirais de grandir ensemble au sein de notre cher pays, le Maroc. Je vais vous présenter Madame Meryl Franck. Je ne sais par quoi commencer, mais bon, je vais prendre deux petites identités parce qu'elle a une expérience très riche. Ce que je peux dire d'elle, c'est que, en fait, c'est une championne internationale de développement des compétences des femmes dans le monde politique. Elle a servi en tant que mayor de l'État de New Jersey aux États-Unis pendant 10 ans, où elle a inventé et mis en place des processus innovants en politique, et nous allons les partager avec elle aujourd'hui. Madame Franck a été ambassadrice pour les Nations Unies pour les statuts de la femme. Donc, elle défend foncièrement le positionnement de la femme dans des postes de responsabilité dans le domaine politique. Elle a fait des formations partout, enfin dans plusieurs pays dans le monde. Et nous avons, elle et moi, travaillé ensemble pour le développement des compétences des femmes en politique au Maroc auparavant. Je suis ravie de cette collaboration de ce jour. Merci beaucoup, Madame Franck. Elle est aussi maman de 4 adorables enfants et elle chérit beaucoup le Maroc. Je tiens aussi à préciser que ce programme Mentorat s'est développé grâce au soutien de M. Grüger, que je remercie infiniment. Voilà. Donc aujourd'hui, c'est la 3e activité de ce programme Mentorat et qui s'articule autour en fait du marketing politique. Comment on peut faire du marketing et de la communication des leviers pour le positionnement de la femme au sein de son parti et en même temps comment ça peut participer à aider et à accompagner la femme politicienne marocaine à avoir de la visibilité et à occuper
la place qu'elle mérite et à lui permettre de réaliser son rêve dans son parcours politique. Voilà. Meryl, est-ce que vous voulez dire quelque chose à ce niveau-là? سمعتوني مزيان كتسمعوني نو با فريمون يس نو نو يا يس كتسمعوني دابا سمعوني دابا وي اوكي I'm here to talk to you today about how we present ourselves. And when you couldn't hear me, I was telling you something, wasn't I? That I wasn't strong, that I wasn't confident, right? You can hear me now? How does my voice sound to you? كتسمعوني دابا؟ كيف كيجيكم الصوت ديالي؟ قبيله ملي كنت معكم كان الصوت ديالي ضعيف، ما كتسمعوش، كنت كنقول لكم شي حاجه، ولكن ما كنتوش كتسمعوني، كان شويه الصوت ديالي خافت، دابا كتسمعوني شويه، ما كنتش قويه، ما كنتش واثقه من نفسي، دابا كتسمعوني كيف كيجيكم الصوت ديالي؟ Okay, so my voice is telling you a bit about who I am. So is my body. My body is, if I'm sitting like this, what is my body telling you? ملي بون الصوت ديالي نبرة الصوت ديالي والجسد ديالي كيوحي لكم شي حاجة كيعطيكم واحد الرسالة إلا أنا جالسة بحال هكا كنمشى أش كتوحي لكم ولا أنا كنت بحال هكا شنو الرسالة اللي كتوصلكم مني ملي ندير بحال هكا ملي كنت كندور بعينيا في السماء شنو الرسالة اللي كتوصلكم مني All of these things send a message to the people that you're working with if you're going for a position if you're speaking out in front of a group كلشي هادشي كيوصل للناس الا كتهضروا مع الناس ولا كنتي غادا كتقدمي شي انترفيو كتبينوا لهم اشنو كتامني بنفسك وكتعطيهم كذا فكرة على مستوى الاحترام اللي عندك لهم أنا معكم اليوم بفضل سميرة اللي استضافتني باش نتحدث لكم حول الخلفية الأرضية ديالي والتكوين ديالي وكذلك حول العمل الذي أقوم به Je vais partager deux slides avec les participants et ensuite je vais vous poser des questions. Est-ce que vous arrivez à voir en fait l'écran? Non, Samira, si tu peux repartager s'il te plaît. Pas encore, oui. Encore, ok. Merci pour la réponse. Je vais essayer encore. Est-ce que c'est bon maintenant? Non, toujours pas, Samira. Toujours pas? Le partage d'écran, car la fenêtre
a été fermée. Est-ce qu'on peut m'ouvrir la fenêtre? Attendez, excusez-moi. Je pense que maintenant, ça va se faire juste quelques minutes. Est-ce que c'est bon maintenant? Oui, c'est bon si tu peux te mettre en place, s'il te plaît. Oui, d'accord, très bien. Merci. Et merci pour votre patience. Ça, c'est le digital et c'est la nouvelle forme. Ok, très bien. Alors, en fait, je voulais, avant de partager l'expérience de Meryl, est-ce que je vous donne quelques définitions de ce que c'est que le marketing politique. Donc, le marketing politique, c'est une des formes de la communication qui vise à promouvoir un projet, un candidat, une femme, un dirigeant, une cause, sur un modèle basé sur des techniques de marketing où on fait appel à l'utilisation de certaines campagnes de communication dont les médias, la distribution de tracts, le démarchage, donc du porte-à-porte, par opposition aux autres formes historiques de la communication politique qui étaient des débats publics ou alors des meetings. Donc, la nature aujourd'hui du marketing politique, c'est qu'il s'inscrit dans une stratégie de communication. Donc, on fait une stratégie et on définit un marketing politique pour un candidat ou pour une candidate, pour un parti, pour un dirigeant, etc. Alors, Mninja, quand est-ce ça a commencé? Donc, il a commencé justement aux États-Unis avec la campagne de Franklin Roosevelt, donc 1932-1936, qui lui a choisi de s'adresser aux citoyens américains pour la première fois dans le cadre d'émissions radio et qu'il avait appelé « causerie au coin du feu ». C'est comme donc c'est des causeries, c'est des choses, c'est des moments où on va parler de quelque chose qui nous intéresse. Ensuite, en 1952, le candidat Eisenhower, il a fondé aussi sa campagne sur une technique marketing pour s'adresser à ses électeurs. Et lui, il a choisi des chiffres et il a dit un média principal, donc un, et c'est la télé, un thème unique. C'était le unique selling proposition, c'est-à-dire la seule proposition qu'il y a, et en même temps avec un seul slogan. Le slogan, c'est I like, je veux, j'aime, etc. Donc le marketing politique, qui est dit aujourd'hui moderne, il a été élaboré et promu par des professionnels de la communication. Et l'événement de la télévision, il a conféré aussi à l'élection présidentielle quelque chose de très fort aux États-Unis et qui est le duel. Donc, on a deux candidats et qui se confrontent entre eux, donc deux personnalités. Et ça a donné une très, très grande importance à l'image, l'image qu'on projette, l'image qu'on donne, l'image que les personnes perçoivent du candidat. Donc, dans ce cas, bien sûr, comme c'est une image, rien n'est laissé au hasard. Donc, l'habillement, la posture, les médias utilisés et surtout la forme et le contenu aussi du discours. Donc, vous voyez que au cours de l'histoire, le marketing politique, s'est professionnalisé. Alors, des États-Unis, on part à l'Europe et on part à la France. Alors, 1965, c'est la campagne de Jean Le Cannet qui, pour l'élection présidentielle, au travers de la première communication télévisuelle. Donc, c'est là où on a utilisé, c'est 1965, donc on va dire, c'est pas tout récent, mais c'est récent quand même. Et c'est ce qui a marqué aux États-Unis le début en France, le début du marketing politique. Donc, après, plusieurs candidats ont repris, ces conseils en communication pour pouvoir se donner aussi une image. Exemple,
Valérie Giscard d'Estaing, c'était le son slogan, c'était la force tranquille. Jacques Chirac, vivement demain. Et en 1990, il y avait le premier ministre Michel Rocard qui, craignant le risque de la propagande électorale, il a fait limiter la publicité politique à des espaces qui étaient réglementés, que ce soit pour les affiches ou alors la télévision. Pourquoi ? Parce que il y a eu une escalade à un moment donné, il y a les coups, et il fallait la stopper. Donc, plusieurs lois ont adopté l'encadrement des campagnes électorales et ils ont aussi limité les budgets. Alors, maintenant, on va voir les caractéristiques. Les caractéristiques du marketing politique, c'est quoi? C'est les médias, mais ils ne sont pas les seuls. Il y a aussi les techniques de ciblage. Quelle est la cible que je veux atteindre et qu'est-ce que j'ai envie de lui dire? Il y a aussi les méthodes de persuasion qui vont faire basculer les débats et influencer les électeurs. C'est pour ça que c'est important de se former à ces méthodes-là de persuasion. Il y a aussi la communication qui est devenue très primordiale. Et Madame Franck, vous avez un test tout à l'heure où imaginez un candidat qui veut s'adresser à ses électeurs et il y a par exemple une panne d'Internet ou alors on ne l'entend pas, etc. Donc, mais tout cela, c'est que la partie émergée de l'iceberg. Le marketing politique étant avant tout une stratégie pour conquérir les électeurs grâce à un message. Mais un message qui a un bon fond, mais qui a aussi une bonne forme. Donc, on va dire, c'est allier le fond et la forme pour pouvoir dégager une bonne image et faire une bonne communication. Il y a aussi les thèmes de campagne qui font partie aussi de ces stratégies, car ils abordent des sujets d'intérêt pour les électeurs. Et en fonction du moment, les thématiques et les intérêts vont changer. Donc, c'est intéressant de faire appel à des professionnels du marketing politique pour pouvoir reposer en fait sur des conseils de l'accompagnement et accompagner les candidats ou un parti ou une cause dans un pays. Voilà. Maintenant, j'aimerais bien revenir vers notre chère Franck, Madame Merrill, qui, elle, a une très, très grande expérience américaine en tant que femme. Et j'aimerais bien qu'elle puisse partager avec nous, Merrill, comment tu es venue dans le monde politique et en quoi ça fait sens pour toi. Well, I ended up in politics in the same حقيقة way. انتهى بي الأمر في السياسة شأني شأن الكثير من النساء حيث تقلقت في واحد اللحظة معينة واللي كيوقع هو أنه هادشي كيوقع في جميع أنحاء العالم هو أنه عند الرجال ملي كيدخلوا في السياسة كيديروها كخيار مهني مسار مهني كيشوفوا راسهم هذا هو المستقبل ديالهم تما أما النساء بعكس ذلك فهما كينتهيوا في عالم السياسة بمحض الصدفة لأنهم أثير غضبهم اما لان المدرسه ديالهم ولا بناتهم ولا الرعايه الصحيه ولا شي حاجه في المجتمع ديالهم اثر لهم على حياتهم وبالتالي ما قدروش يوقفوا راسهم باش من خيرات في السياسه كيتقلقوا كيغضبوا وكينخرطوا في السياسه اذا كتشوفوا هنا شيئان مختلفان في الحاله ديالي انا كانت في المدارس حقا المدارس هو الدافع والابناء ديالي كان عندهم شي مشاكل في المدرسه وانا كنت منخرطه وادركت بان الطريقه الوحيده اللي غادي نقدر نحدث بها تغيير هو أنه خصني نخرط أنا ندخل راسي في واحد الموقع باش نتخذ القرار وكذلك فهمت بشكل مبكر في الحياة ديالي بأنه كان عندي شبكة ريزو كانت عندنا أنا كنت الرئيسة ديال الجمعية الوالدين والأباء ديال التلاميذ كنت محظوظه كذلك بانه بفضل اربعه الاطفال ديالي انا وراجلي كنا كنكوتشيو الدراري في الكوره وفي البيسبول وفي الباسكتبول هو كيعرف الناس كل and I understood ديالنا وانا فهمت بشكل مبكر بانني بغيت ندخل نشارك ولكن ما عرفتش كيفاش غندخل نشارك مش عارفه في الاول وهذا الشيء
the qualifications. I thought وما كنتش كنعتقد يستحق داك كنت كنقول انا تجربه وبالتالي اللي قلت به هو انه مشيت تبعت واحد الحصه تدريبيه كيف كديروا نتوما الان حاضرين في حصه تدريبيه هذه حصه it's called ready to run 22 سنه في لوكال يونيفرسيتي كانت كاستعداد للجري هو اللي كيتموا لي بالسياسه ودوك اللي فينا حضروا في داك التدريب كنا متحشمانات شويه جينا تما وكنا ما كنقدروش نتحدثوا امام الجمهور وداير دراسات حول التخوفات ديال العيالات عرفتي شنو الخوف الاساسي للعيالات هذا هو كيخافوا اولا من الحديث امام الجمهور عاد كيخافوا من الحديث امام الجمهور قدام الناس عاد الموت وانا تعلمت هاد الحوايج كلهم في التدريب وتما اكتسبت واحد الثقه والناس بداو كيقولوا لي بغينا حنا نكونوا انت خصك تكوني انت تبارك الله عليك تقدري دير هادشي ودرست العلوم السياسيه والصحه والسياسه العامه تعلمت انا كنت عندي معلومات قاريه وكنت مع اربعه ديال الدراري اذا الثقه ديالي كنت محتاجه للثقه وتقدروا تقولوا بلي انا ومثيل في حق هذوك النساء المتوجسات المتخوفات ولكن ماشي ومن ودخلت في ذوك المشاكل وهادشي دفع بيا للامام وزجني بحيث انه تجاوز ديك المرحله ديال الخوف واللي انتهى بيا في المآل هو انه انا ترشحت ضد واحد لو مير اللي كيتيلو دو فوا في ديك لا بوزيسيون ديال داك لو بارتي اي الى تي دايور دو مون بارتي بوليتيك دونك انا ترشحت ضد واحد الشخص في الحزب ديالي ترشح ضده بالنسبه لذاك الموقع ديال العمده لو مير واستعمل ديك الشبكه اللي كانت عندي اللي ركبتها وحدتها كامراه كشخصيه انا كنت منخرطه في المجتمع ديالي وفهمت كذلك بان المشاكل اللي كنهتم بها والهواجس اللي كنهتم بها هي كانت هي الارجح هي دوك الانشغالات ديال المجتمع ولكن كان عليا خصني نمشي عارف اش هي الانشغالات انا فهمت باللي التربيه والتعليم مشكل عرفت لانه علاش لان كنجي كنوقف في الحافله مع دول الصباح مع الوالدين الاخرين ولا كنمشي للسوبر مارشي وكنتحدث مع الناس والعمده عطاكم شي عدد في هذا ديالو اما العمده ما كانش منخرط مع الناس في المجتمع ما كنوقفش عند الطوبيس اما انا كنت كنوقف في الطوبيس مع الناس ومشي للسوبر مارشي من ديك الحمله ديالي فكرت قلت ربما الام ديالي الرساله الحمله ديالي خصها تكون واحد زعيمه جديده قائده جديده ولكن وكنت كنرد البال داكشي اللي كيقولوا الناس بزاف كنرد البال بزاف كنبغي نعرف اشنو هما كيبغيو هاد الناس هادو واش انا نقدر نحقق لهم داك الرغبات ديالهم وانا ملي كنت كنتنقل من هنا لهنا كنمشيو كندقوا على البيبان ديال الناس وكيجيو عند الباب وكنديو معاهم عند الباب ديال كنديو معاهم في السياسه وكنسمع الناس ديما مرات ومرات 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 كيقولوا لي كتعرفي انا الاوان للتغيير انا الاوان للتغيير وانا ادركت في ديك اللحظه بانهم كانوا يقولون لي ما هو الرساله التي ينبغي ان يكون رسالتي كانوا يقولون لي ينبغي ان يكون هو انا الاوان للتغيير واخا الحمله بدات انا غيرت داك التغيير داك الرساله ديالي وحاولت نكون نرد البال باش نتحقق بان اي حاجه كنقولها الناس خصهم يفهموها اي حاجه كنقول خص تكون مفهومه عند الناس ما خصنيش ندوي واحد اللغه رسميه ولا لغه اللي ما كيعرفوهاش الناس كيفهموهاش في التناول اللي كنتحدث على قضايا اللي كيهموا بها الناس واحد الحاجه باش تجرب هادشي هو تخرج للمجتمع انا دوزت الكثير من الوقت في المغرب عندكم ودرت التدريب اللي درته مع حكيمه الحيطي تاع ربط المجموعات وخدمنا مع النساء على مدى السنوات درت هنا في الملاحظه مع الاندياي ملاحظه مراقبه الانتخابات وتحدثت مع العديد من الاحزاب السياسيه واللي تعلمت هو ان الاحزاب في الغالب لا تخرج الى المجتمع الطريقه اللي كنعتقد بلي خصهم يديروها هو نفس الشيء حتى في امريكا عندكم تغلطوا واللي درت انا في الحمله ديالي اللي كان جديد واللي كان مختلف وكان ابتكاري وابداعي هو انا خرجت ودرت لقاءات مع الناس في المجتمع في الديور ديالهم وخا يكونوا غير خمسة الناس كنقبل ندير مع المجتمع لأننا كنت نتصور بلي هاد خمسة الناس كيعرفوا خمسة آخرين
وك هذوك الاخرين كيعرفوا خمسه اخرين والا الرساله ديالي واضحه وبسيطه وكتاثر فيهم تاثر فيهم في عقلهم في قلبهم غادي تذكروا داك ديك الرساله وغينقلوها وبالتالي هذه الفكره ديال الرساله وشكون انت وباش كتامني ومع من كدوي هو اساسي محوري في المسار المهني ديالي السياسي انا كنت عمده مده 10 سنوات مير وملي غادرت بعد 10 سنوات قلت انا درت كل ما في موسعي وكل ما قلت غنديرو ولا حاجه اللي ما قدرتش نديرها كنقول لكم علاش ما قدرتش نديرها اذا النقطه هنا اللي مهمه هو انه كنت كنحاول نكون واحد السياسيه ذات شرف غنقول لكم واحد القصه قبل ما نرجع للسميره ملي كنت كنسارى وكندق على الديور ديال الناس وكنسالهم تعقدوا وكنقول لهم اش كنعتقد انا واحد المره قالت لي انت بحالك بحال السياسيين الاخرين انت غير سياسيه بحالك بحال الناس كلهم غتقولي لنا الحوايج غتوعدينا وغتعطينا وعود ووعود ووعود ولا معسوله ولا راك بعد الانتخابات وتما تصدمت قلت لها لا انا فخوره باش نكون سياسيه ولكن لان هذه مهنه مشرفه ولكن هذوك الناس اللي كيدخلوا في السياسه هم ناس يهتمون ويعتنون بمجتمع قد يكون هناك ناس فاسدون اللي كيكذبوا ولكن ماشي كل شيء على ديك الشكيله لا وحنا كنحاولوا نديروا شي حاجه باش تحسنوا الحياه ديالكم بصراحه هذا تضحيه كناخذ وقت من ولادي ومن العائله ديالي باش نعطي للناس انا كنقوم بهذا الشيء لان اهتم في الحق واعتني وذاك الشخص ديك المراه شافت فيا وقالت لي ربما عندك الحق ربما غادي تكون الامر مختلف هذه المره نعم مختلف داك الشيء اللي كديروا ملي كتنخرطوا في السياسه هو مشرف مصدر شرف الا كنتي نتوما مشرفين كذلك وإلا كنتو كتقولوا شي حاجه الا وعدتوا ولا عطيتوا الرساله ديالكم خاصها تكون رساله حقيقيه واقعيه خاص تكون كتعكس الايمان ديالكم والاعتقاد ديالكم وخاصها تكونفيرجي مع داكشي اللي كيامنوا به الا كنتي انت ماشي مصداقي ولا ما كنتيش صريح ولا ما كنتيش كتقول داكشي اللي ولا ما كنتيش تقول شكون انت طبيعه الحال ما يهتموش بك الناس اذا المسار المهني ديالي انا كنت مير بوندون ديجا Et puis, j'ai été désignée par Obama pour devenir l'ambassadrice pour les femmes auprès des Nations Unies. Et là, je me suis rendu compte que beaucoup de choses que j'ai apprises de la formation, mais aussi de la vie de tous les jours, par rapport à comment eux se présentent. وعملت على امتداد العالم جميع اقطار العالم في كينيا مع العيادة الميساي وفي افغانستان المرترشحات وفي كامبوج وفي الاردن على في اوروبا الشرقيه وفي امتداد العالم واحد الحاجه اللي تعلمتها هو انه احنا النساء اللي مهتمات بالسياسه ومهتمات بالانخراط سواء في الترشح ولا في التعيين عندهم واحد الشيء يجمعهن الشيء الاساسي اللي كيجمعنا هو انعدام ثقة ما عندناش ثقة انعدام روح القيمة ديالنا روسنا نعم حنا عندنا قيمة وكنستحقوا هذا الشيء والناس خصهم يتصنتوا لنا وحنا عندنا تجربة في حياتنا سواء كنا عندنا دبلومات ولا كنا في الدار مع وليداتنا العمل اللي عندنا كل شيء هذا العمل تجربة الحياة مهمة وتستحق الاهتمام وتقاسمها في المجال العام وهذا الشيء انا غندوي لكم من بعد على هذا الشيء ولكن هذا الشيء خصو دوصله بالرساله ديالك وانا اشعر بان الرساله ديالك هي اولا جسديه رساله جسديه غندوي لكم على هذا الشيء في الجسد ولكن ربما سميره عندها اسئله اخرى الو قبل ما نطرح الاسئله بغيت غير نزيد نثير الانتباه على هانتوما شفتيو كيفاش ميريل كان عندها في الاول واحد الميساج عندها واحد الرساله ياك ووسط هذيك لا كامباني ديالها بما انها سمعات
الاحتياجات ديال الناس بقات كتمشي كما قالت في البوس كتمشي للمدرسه كتلاقى لي بارون ديال الوليدات اللي كيقراو مع وليداتها سمعت الاحتياجات بدلت لو ميساج ديالها لانه فهمت بانهم هما كيطلبوا منها انها دير واحد التغيير we want to change بغاو شي تغيير يعني ثانيا ماشي كل شيء كيجي عندك في الأول وكيفتح لك غادي نقوله الباب ديالو بأريحية كاين الناس اللي صدوها the door for you. There are people who told her no you are going to be just like other politicians and this you will certainly hear that too in your career so you need to be trained you need to get used كاتبوا قايلوا كيفاش يجاوب هاد الناس هادو و او ميم طون المهم هو انه الانسان يكون نتوما خاص تكون عندكم الرساله ديالكم علاش دخلتي للسياسه خاصك تحددها مع راسك شنو بغيتي تعطي في السياسه خاصك تحددها منين كتحددها ملي كيجي شي واحد مثلا يصدك هكا كيحس بك بانك انت تي اوتنتيك اونيت كتقول الحاجه اللي انت حاس بها كتقول له انا مثلا شي وحده اللي عندها القضيه ديال التعليم هي اللي هامها باغا دير فيها واحد التغيير كيجي عندك يقول لها واشنو دابا هذوك اللي كنشوف شوف اسيدي انا ها شنو باغيه نعمل انا كنطلب منك ولا ثق فيا ها لو سونس علاش داخله لا بوليتيك ملي كتكون كتكلم وانت براسك تايق وعندك داك القناعة الاخر الانسان الاخر كيحس بها دونك سي امبورطون دو ميتر لو دووا على بوركوا جو في دو لا بوليتيك كيس كو جي انفي دابورتي شنو بغيت نوصل شنو هو لو بوست اللي بغيت نوصل له شنو هو الهدف اللي باغا نعمل له كاين هاد الخدمه اللي خاصها تعمل نتوما خاصكم تعملوها مع راسكم عاد تمشي لعند المجتمع تطرح له تطرح له هذا الشيء فكرة واحدة أخرى اللي هي مهمة ماشي غير إلا كان شي جمع كبير راه قد تكون كانت بخط تلقى أربعة ولا خمسة الناس ولا ستة كتمشي له تطلق قلت لكم بأنه راه جات المغرب ودار دي فورماسيون راه حنا تيمكننا أنا باغ إكزومبل حتى أنا مشيت لعندهم ها هي قالت لك ريدي توران باقي عندي كاع لو بوك راه صافي دي زاني مي جو لي أونكوغ ريدي توران لأنه شوف كاملين بكم راه أنتم عندكم تجارب مهمة خاص الإنسان يكون منفتح فيما كانت شي حاجة مزيانة يزيد يتعلمها مرحبا بها وأنا غادي نعطيكم دابا أون لايف أن إنستونتاني مانو كتبت لي أن ميساج قالت لي قلت لكم بان ايزينا واغلا كومبان ديالو كانت اي لايك زادتني واحد لو بلوس قالت لي قال اي لايك ايك وهذيك ايك كانت هي كيما تسميوها النيك نيم هي بحال ما تنقولوا شي واحد ملي تنقولوا له اون فيت سي ان سورنوم سي ان سورنوم اللي كيعطيوه لشي واحد دونك فوالا اون انستونتاني وحنا جالسين مع بعضياتنا دابا وحنا تنزيدوا نتعلموا تنزيدوا دونك هاد لوفيرتور خاص لا فام بوليتيسيان تكون عندها هذاك كنقولوا حنا الراس صغير وكنتعلموا كاملين وكنزيدوا كاملين واي واحد كيبقى له يزيد يعلمنا اللي فايتنا ولا اللي كاع صغار منا لان كل واحد عنده ان بلوس عنده ان دون اذا سي امبورطون بور بوفوار باش كونفانكر انني نكون انا براسي كونفانك انا براسي خاصني نكون مقتنع فوالا غادي نزيدو نشوفو مع ميريل باسكو انا بغيت ناخذ بزاف ديال المعلومات من عندها على لا كومونيكاسيون نون فيربال لان في لا كومونيكاسيون كان لا كومونيكاسيون فيربال ولا كومونيكاسيون نون فيربال و اون بوليتيك تنقول لهم راه لا فام بوليتيسيان خاصها ترد البال لراسها ترد البال كون شنو هو لا كومونيكاسيون كيل دون بلا ما تتكلم كتشوف شي حد بلا ما كيتكلم راه غادي تفهموا بانه راه كيدير اون كومونيكاسيون دونك جيمري بيان ميريل
Est-ce que vous pouvez nous parler aussi de la communication en fait non-verbale et surtout sans plus et comment les femmes qui sont en politique gagneraient à faire attention à la communication non-verbale aussi. Et merci. Ok. Samira brought up something very important. Samira أثرت نقطة في غاية الأهمية وأود أن أبتدئ بهذا لأنتقل إلى التواصل غير الشفهي لنعرف من نحن ولماذا أنتم مهتمون بالحياة السياسية قبل حتى أن تمضوا قدما. أود أن أعرف من أنتم ما هي مناطق اهتمامكم وأنا كمصوت كواحد اللي غادي نصوت عليكم بغيت نعرف علاش أنا غادي نجي نصوت عليكم أنت بعدا في الأول. إذا كانت غير الأمر يتعلق بك أنت وهذا ما خيار مهني وهذه مهمة نقطة لك مهمة باش تشاهد المهر نقول لك تدخلي شغلي في هذا الشيء ولكن إذا كان الأمر يتعلق بمجتمعك بغيتي تمشي بالمجتمع ديالك للأمام وكتأمن بذاك الشيء هنا وي هنا مهم لأن ديك الساعة كتبان عندك الحماسة والشغف والسلطة والقدرة ديالك باش تفهم هذا الشيء كله تقرا ماشي هذا الشيء كله ماشي غير الكلمات كتقرا حتى الشخص كيفاش داير قدامك وتسمعه وتسمع الصغاء مهم انا اؤمن بان اهم خصله في القائد هو قدره على الاصغاء تسمع بودنك وتسمع بعينك كذلك تسمع وتشوف اشنو كيحدث قدامك والكلمات اللي كيستعملها الانسان شيء ولكن تقدر تكون مختلفه عن اللغه اللي كيستعملها بالجسد ديالو مثلا أنا يمكن كندوي معكم على شي حاجة مهمة في غاية الأهمية وتقدر تكون مسألة حياة أو موت ولكن إلا كان عندك أنا كندوي معكم هكذا وهذا كيحدث من بلاد كيتقلقوا الصالون كيولي رقيق وكيوليو كيديروا بالزربة والعيالات اللي كيقدروا يسمعوهم والناس كيحسبوا بلي مراتو كتغوت عليه إذا اللي كنطلب منكم هو ثبت الصوت ديالك نزلوا بشوية يكون هادي صوت هادي الناس كيسمع اش كتقول وكتسمع من خلال هذا كتسمع باللي هذا هناك تواصل شفوي وجسد كتقول شيء حتى النبرة الصوتية ماشي غير الكلمات حتى النبرة الصوتية الصوت ديالك كيعني شيء وليداتي شاروا ليا باللي وهذا يصدق على الجميع ولدي اشاروا ليا واحد القضية قالوا ليا باللي الامهات عندهم واحد هو الصورة ديال الأم تواصل وكل العيالات كلهم في العالم عندهم نفس الأم كتعرف كتشوف فيها كتعرفها بلي مقلقة ما حتاش تقول كلمة كاينة ولا ما كايناش بعد مرات الأم كتبان لك بلي مقلقة ما حتاش تقول شي كلمة هنا عندنا واحد التواصل غير شفوي الآن كنديرو في الشاشة عندنا صعب لأن عندنا الترجمة فورية وما عرفتش كتسمعوني ولا لا ولكن تعلمنا كذلك بعض الأشياء في هذه الأيام هذه تعلمنا بأنه إذا كنت في لقاء هناك شخص ينظر في الهاتف دياله أنتما كدويو وهو كيدوي في الهاتف دياله مثلا إيش كتفهموا فيها يقول لك زعما هذا الاجتماع ماشي مهم هذا الشيء كتقولي ماشي مهم هو كيشوف التليفون دياله اللي تعلمنا في هذه السنة الماضية مع كوفيد ومع الاجتماع ديال زوم هو أن هناك رسائل تبعث كذلك هناك رسائل عندما يكون هناك وجه الشخص أو بعد مرة يكون وجه الشخص في الشاشة بعد مرة يكون غير سميتو أشنا هي الرسالة إلا كانت غير سميتو اللي كاين وما كاينش وجهه الرسالة هو ربما يقدر يكون شيء من ثلاث أشياء أولا الشخص يمكن ما ديرش ماكياج وباش من بلا ماكياج وحليجة شوية شيء ثاني هو الحاسوب ولا الكاميرا ما خدامش ثالثة ربما هي كتضرب هنا وكتضرب هنا كدير هذه وكدير هذه وما بغاتش تعرفي بلي راه كدير حاجه اخرى والربعه هي ربما بغاو يعتقدوك بلي متابعين معك في لا كونفرنس ثم راه مشات دير حاجه اخرى كتاكل العشاء ديالها كدير شحال ولكن سميتها راه كاينه اذا ملي كتصيفطي له الرساله الصوت الاسم ديالك فقط هنا كتبعي رساله ربما هنا ماشي مشكل ولكن الا كنتي في واحد الاجتماع مهم وهو ما كيشوفوش وجهك هذا امر مهم في غايه الاهميه اذا الناس بعض المرات كيبغيو يشوفوا التعبير المحيه الهاتف التليفون كتقدر تسلت تقدر تدوز اذا هذا كله تواصل غير شفوي
وهذا يؤدي الى رساله معينه حتى ملي كتدخل لشي غرفه شي شامبر الناس vous évalue pendant les deux premières trois premières secondes dès qu'ils vous voient et c'est difficile de surmonter cette impression donc les خصنا نديرو هو خصنا نفكروا في كيف كنترفوا ما هي الاشياء التي نقوم بها لي لنعطي من خلال جسدنا الصورة والرسالة التي نقدمها وحتى نتحقق من أصله بسبب بعد رسالة خطأ مثل الابتسامة عند واحد التعبير كاين بعض الناس كيقولوا وهذا كيختلف من ثقافة لثقافة من مجتمع لمجتمع في أفغانستان دويت مع النساء حول الابتسام وقلت لهم اللي كتجمعوا بيناتكم كتبتسموا غير كيدخل الراجل كتوقفوا الابتسام وفسروا لي قال لي في افغانستان الابتسامه يعتبر بلي بحال كتبسلي على الراجل العيالات ما كيبتسموش الى الراجل دخل لان بحال كتبسل عليه كتبسل على الراجل كتستميلين الرجل ولكن ما عندناش حنا في الميريكان حنا عندنا واحد كما كاين ابتسامه دوليه مثلا ملي كتكوني مع دريري صغيور مع رضيع ملي الام كيبتسم للبيبي البيبي كيبتسم تاهو كاين هناك تفاعل يعني انا كنفتح لك التواصل ملي كتبتسمي مع صديقه كتقول لها انا مفتحه للتواصل معك الى وجهك متهجم ماذا يعني هذا بالنسبه للناس ربما ما كتقوليش بلي انا ما حاملكش ولكن كتقولي بلي انا حزينه ولا ربما وجهي ومصوب بحال هكا كاين بعض المرات شي فم ديالهم كيكون داير هكا كيكون بحال مقلقه داير هكا خصهم يعرفوها عرف بلي دايره كنتي ما طاديرهاش ولكن راه كتبيني بحال انت مقلقه ودرت واحد المؤتمر مع مايكروسوفت واحد السيده عيطت عليها وهي بحال هكا هي ماشي مقلقه ولكن فمها مصوب بحال هكاك وجهها مصوب بحال هكا وريته للناس في واحد الشاشه وقلت لها عافاك ابتسمي والناس تخلعوا قالوا واو لأن ولا وجهها مختلف شخص اخر وقلت لها باللي لا راه وجهك طريقه وجهك مصوب ومخلوق بنتي داك الفم هكا نازل بحال مقلقه ديما وكنو ملي رجعت كانت ساكنه في فرانسيسكو وكنا عندهم في سان فرانسيسكو وعيطت لي قالت لي الناس كيقولوا لي ديما واش عندك شي حاجه مختلفه بالنسبه لك واش درتي الشعر ديالك قالت لهم لا وليت غير كنبتسم وليت كانت كترد البال لان فمها ديال بحال هكا بحال مقلقه قلت لها انت ما تحتاجش تبتسمي غير حلي شي فمك باش ما يبقاش مكعب والناس قالوا لي ودي تبدلت فيك شي حاجه وليتي قريبه وليتي تستمي لينا الناس علاش لان غير داك ليكسبرسيون كي شانجي دونك سا سي كشوز كي فو على كي فو اي فو ريفليشير كيل الميساج كو ديجاجي دونك بور مو بيرسونيلمون انا جوولي كو مون ميساج سوا ce qui j'étais ou quoi comme quoi je suis aimable affable accessible طيبة ولكن عندك تلعب معايا ايوا رد البال اذا كيفاش كتبعتي هذه الرسائل حتى ملي كيكون البورتري ديالي تصوب لي البورتري ديالي كون جيتي مير قلت للفوتوغراف شوف هاش بغيت انا بغيت نكون نسيدة قريبه للناس هذا ولكن لا تقبل التلاعب اذا دار لي واحد اللغة الجسد اللي قوية ولكن واحد الابتسامة وكذلك عدم داك الشيء ماشي بعود ابتعاد عن الشكليات وعن لان انا هكا انسانة صريحة ومتقبلة من قبل الناس والناس كيحسوا بهذا الشيء كيحسوا كيفاش انت الراحة اللي كتلقيها وانت في وسط الذات ديالك اذا بغيت ندخل لكم وقت الأسئلة ولكن هذه المقدمة ديالي الفكرة ديال التواصل غير شفهي او غير شفوي تفضلوا الوغ ميرسي شكرا لميريل هانتوما دابا فهمتوا بان دون لا كومونيكاسيون كاين الكلام اللي كنقولوه ولكن كاين لا كومونيكاسيون نون فيربال اللي حتى هي بالعكس هي راها اكثر راه حنا كنقولوا لا كومونيكاسيون فيربال يلا 7% لا فوا سي 38% الصوت ديالكم 38% ou les gestes et la posture c'est 55% اذا المراه اللي هي في لا بوليتيك باش يمكن لك تستقطبي الناس خاصك تخدم على هاد لا كومونيكاسيون ديالك فيربال اي او ميم طون نون فيربال غادي نعطي مثلا بزاف الناس راكم شفتوهم مثلا ملي كيصيفطوا مثلا الحزب ديالهم
يمثلهم مثلا في شي حاجه في لا تيلي كيمكن لهم يديروا اخطاء. علاش؟ لان ما يمكن هذاك الانترلوكوتور ديالهم داك الجورناليست كيبقى يستفز شويه حتى كيطيح الانسان في ان بياج وكيقول شي حاجه اللي كتولي ضده. كيمكن لا تولي هو ضده كشخص زعما في لا بوليتيك مي او ميم طون كيمكن لا تكون اوسي ضد الحزب ديالو. اذا خاص الانسان دائما يتاثر ويحاول يخدم سورتو لا فام بوليتيسيان خاصها تخدم على راسها لان حنا تنقولوا هنا باسكو نو سوم دي فام ici dans ce panel باش يمكن لها توصل داكشي اللي هي باغيه تقولو للناس. وهادشي راه لي سيبل سون ديفيرونت. ملي كنتكلم في التلفازه راه كنستعمل واحد لو تيب دو كومونيكاسيون. ملي كنمشي مثلا في عند الناس باش ندير ما كومباني اللي هما قرابين لي كنستعمل واحد لو تيب دو كومونيكاسيون. ملي كنمشي عند الناس اللي في الغورال هادوك عندهم عاوتاني دوطخ بوزوان خاصني نستعمل معاهم دوطخ تيب دو كومونيكاسيون. اذا خاصني نخدم على هاد لي ميساج ديالي, خاصني نخدم على راسي, خاصني تولي عندي واحد الاريحيه الا شي حد اوسي استفزني. توصاصي هادشي راه خدمه زعما كون جو دي دو ترافاي سي دير سي دو لاكومبانيمون سي ترافاي سور سوا باش يمكن لي نستقطب الناس ونقطع الناس نستقطب الناس باش يصوتوا عليا ويثيقوا بهذيك ليدي اللي عندي ديالي انا اللي باغا نشتغل. سميرة, I have a trick for them. سميرة عندي واحد لو تريك, عندي واحد اللعبه. Go ahead, go ahead. لعبه. Yeah, of course. We call it an ambush. سميرة درت اللي بعد مرات كندير واحد الفخ ملي كتفخ يفخو لك يديروا كان بياج هاك دي كيسيون و سي كري دوفون فو يورلي بارفوا الناس كيجيو كيغل كيغوتوا في وجوهنا. دونك الوضعيه كتولي صعيبه. في الغالب كندير التصويره ديال ولادي ديما عندي معايا وكتكون فوق البيرو كنشوف كنحطها هنا قدامي ما يهمشش قال لي شي واحد. كنشوف تصويره وليداتي وكيعطيوني ديك الساعه الافاق ديالي كيعطيوني علاش انا كندير هذا الشيء, علاش انا مهتم بالمجتمع ديالي, اشنو هو اللي مهم في الحقيقه. وديك الساعه كتحيد مني ديك التوتر, كتحيد داك التوتر من داك جراء ذلك الهجوم, وبالتالي ديك الساعه كنرجع للهدوء ديالي. لو برينسيپ ديالي كو جو دي توجور لا ديفيز ديالي كو جو دي توجور سي ديما كوني كريمه كوني كريمه كريمه وذهب الباقي للجحيم. هذه الطريقه ديال باش كنبرد راسي. ما تخليهمش يغلبوا عليك لان توترتي كيبان على وجهك كتشنجي. انا كنحاول ديما نبتسم لان عندي تصورت ولادي قدامي كنشوفهم كتستوحي منهم القلب. الا كانت شي بلاصه سواء كانوا في المنطقه الجبليه ولا والديك ولا اي واحد, ذكري دائما جيبي معاك شي حاجه اللي كتثبتك اللي كتعطيك واحد الرؤيه للمستقبل. لان بحال والو في ساعه اون بو تو بيجي اي اون بو تومبي دون ان بياج. شكرا شكرا ميريل. اون فايت بقات هي وليداتها كنشوف معنا مثلا في دوا تبارك الله باقيه صغيره جو نسي با زيدا كلكان اللي عزيزه هي ولا علاش درت هذا الشيء. الا كنت انا مثلا كيعجبني هذا الشيء ديال ديفلوبمون دورابل داكشي علاش بغيت نكون في السياسه ونزيد ندافع مثلا على هذا لو سيكتور. يمكن لي ندير التصويره ديال هذاك الشيء. ليسونسييل هي نكون اون كونتاكت مع شي حاجه اللي غادي تعطيني هذيك القوه ملي نجي الناس يجي يقولوا كل شيء انت هذاك اللي دار اللي قبل منك قالوا لنا داك نفس الديسكور وهذا ما داروا شي غير هذا. انا مي خاصني نعاون راسي, نبقى نعاون راسي باش تكون عندي واحد الطاقه واحد الحيويه. ماشي انا غادي نقول باش نواجه بطريقه بوزيتيف. In the civil rights movement in the United States with African Americans مع في الحقوق المدنية في الستينات مع مارتن لوثر كينغ كانوا كيقولوا خلي دائما عينك على الجائزة, عينك على الجائزة, عينك على تربح, شوف فين بغيتي تكون وخلي عينك ديما تما,
عوض ما تبقاش في الحوايج الصغيره اللي كتوقع لك في الطريق. ايوا هي ديما خلي عينك على الجائزه، عينك ما تخرجش على الجائزه، عينك ديما على الجائزه فوز بها. وهذه ديال خلي ديما عينك على الجائزه ما معنيتها؟ معنيتها انك كتقول انا غادي ننجح غادي ناخذ الجائزه، سافدير ديجا غناخذها ماشي غنبقى نسمع واللي هذيك اللي غادي توصل ومحال. لا بروميير دي شوز انا جو في دير انا غناخذها، انا ماشي غادي غيعطيوها لي غنمشي ناخذها، انا اللي غنقبضها، انا اللي غادي نخدم عليها، انا اللي غندير انا. اي دونك منين كنقولها انا فوكس يعني التركيز، النظر في المستقبل والتركيز على الجائزه. اكزاكت غنمشي ناخذها غنقبطها، الحق يؤخذ ولا يعطى، غادي نمشي ناخذها، غادي ندير واحد استراتيجيه باش نمشي ناخذها ونخدم ونوصل وندير واحد ليفالياسيون دراسي انسي دو سويت. اي تو سا هادشي كله هو راه حنا كنعاودو نرجعو للمحور ديال التواصل والماركتينغ. الماركتينغ حتى دراسي انا كيفاش كندير لا كومونيكاسيون دراسي في الحزب ديالي، انا كيفاش كنتواصل مع لي زيليكتور، انا كيفاش كنحدد الهدف ديالي. وكيمكن لي نعوض وتسير قاتكم قبيله ميغيل كانت عندها واحد الميساج وبدلاته، كيمكن لي نبدل اون كور دو روت، مي خاصني انا نخدم على راسي ونشتغل ونكون كنسمع ونكون كونفينكو، خصني نكون واثق بالقضيه اللي انا كندافع عليها وعارف بانه غادي يكونوا بعض الصعوبات بعض الشباب. ايوا هذيك هي هذيك غادي نقول انا هذيك هي حلاوتها، هي الا كانوا الصعوبات وانا تحديتهم ومشيت لقدام واشتغلت عليهم وعرفت كيفاش نشتغل عليهم. الو غادي نعطي ما عرفتش واش تبغيونا نتوما تبغيو تقولوا شي حاجه لي بارتيسيبون. انا عندي واحد السؤال واحد اخر للميغيل، واش كاين شي وحده اللي بغات تدير شي مداخله فيكم تقولوا شي حاجه لي بارتيسيبون؟ وي الوغ تفضل مدام خديجه. شكرا مدام فرانك ميرلي، مسيو ستيفين، مدام سميره، مسيو عبد اللطيف، مسيو ايوب، اي مدام فاطمه الزهراء، اي toutes les participantes. ليا الشرف باش نكون ضمن المشاركين والمشاركات مع السيده السفيره، وشكرا على المحاضره ديالها القيمه. كما ذكرتوا بالنسبه للتواصل السياسي كاين دارج في امرين مهمين، اولا الحمله الانتخابيه، ثانيا التوعيه الانتخابيه. بالنسبه للحمله الانتخابيه وهو تعريف الناخبين ببرنامج المرشح، وهي سميتها التسويق السياسي، وفيه بطبيعه الحال كما ذكرتوا فيه تحليل تخطيط التنفيذ وضبط البرامج الانتخابية والسياسية لتحقيق المنفعة بين الناخب والمرشح. وهذا كامل كاين دارج بزاف ديال المحطات وبزاف ديال التطورات، من ضمنها اولا تقييم الموقف السياسي، يعني الواحد خصو يعرف ديك البيئة اللي كيترشح فيها وشنو يعني شنو الافكار ديالك اللي غادي تطرحها، شنو واش هي زعما مهيئه الافكار ديالك ولا الاراء ديالك. ثانيا تحديد الهدف من خلال التسويق السياسي. ثالثا الفئه المستهدفه، يعني احتياجات وحاجيات الساكنه كما ذكرت مدام فرانك. الفئه المستهدفه نساء شباب، يعني واش الناس اللي هما في وضعيه هشه الى اخره. ثم كذلك هادشي كامل كيعطيك واحد توجيه الخطاب، واحد الرساله، صديق ان ميساج وات مسج يو نيد تو ديليفر، عفوا تصميم الرساله اور ديزاين، يعني خص الرساله تكون مبسطه دقيقه موضوعيه مؤثره، خص يكون عنده واحد لامباكت، خص يكون واحد التاثير، يعني في الخطاب السياسي خص يكون واحد التاثير. يعني وعلى ذكر الثقه، على ذكر الثقه هنا كنفتح واحد القوس بالنسبه كي اتكلم على واحد التجربه السياسيه اللي كانت ضمن جائحه كورونا
خلال منذ بداية الجائحة خلال شهر فبراير. كانت كورونا درسا بالإنسانية، وكان واحد تضامن وتفاعل وتآزر ما بين المواطن والفاعل السياسي والفاعل المدني والسلطة، وهذا كان بطبيعة الحال لمسنا واحد استرجاع ثقة بين الفاعل السياسي والمواطن. وهنا أخص بالذكر على أن كل فئة المجتمع كاملة وكذا الأحزاب السياسية كلها قامت بواحد دور فعال في تنزيل القرارات الرشيدة لصاحب الجلالة الملك محمد السادس نصره الله. وهنا أذكر وأخص بالذكر حزب الاتحاد الدستوري اللي وقفوا قيادات الحزبية دياله صفا واحدا أمام هذه الجائحة، يعني ضد انتشار هذا الوباء محليا إقليميا جهويا ووطنيا، وأبانوا على حس وطني وروح مسؤولية في التعامل مع مجريات الجائحة، وهذا كله رسم واحد صورة إيجابية في المشهد السياسي. إذا نرجع هذا غير بين قوسين، نرجع كذلك للحملة التوعية الانتخابية. لحقاش كاين الحملة الانتخابية والتوعية الانتخابية. بالنسبة للتوعية الانتخابية، وهي يعني كنوعيو المواطن كيفاش أنه خصو ينتخب، كنعرفو بالبرنامج ديال المرشح، وكنعرفو بالأسماء ديال the platform of the candidate, their names and how to participate in the voting phase. And here this is based on some principles of transparency, credibility, avoiding insults using high level of awareness raising techniques. يجب ان يكون صوت المرأة قوي ماشي غير في الحملات الانتخابية، بل داخل المؤسسات الانتخابية الحزبية والهياكل المنتخبة. والحمد لله على ان حزب الاتحاد الدستوري غاس واحد غاس يعني ديك الشراكه ديالو اونتر لاكاس منظمه لاكاس كونات اجيناور، استطاع في ديك البرنامج ديال انجاجون بو بليس دو فام ان بوليتيك وبينا، استطاع انه يدير عده تكوين، وهاد التكوينات هي الهدف منها هو التمكين يعني والرفع من القدرات النسائيه باش تكون واحد التمثيليه وازنه يعني داخل الاحزاب. وكنعرفوا علاش، لان دور المراه في التنميه هو مهم واساسي، ويجب انخراط المراه بشكل قوي كما قلت لبناء مغرب ديمقراطي. وشكرا على الاطاله. شكرا مدام خديجه، درتي لو دريساج دو بانوراما، ميرسي بوكو. الوغ غادي نعطي واحد السؤال لمدام ميريل. Beaucoup de femmes pensent que c'est plus facile ailleurs et que c'est très difficile peut-être ici au Maroc. Moi, j'aimerais bien avoir aussi ton expérience aux États-Unis pour pouvoir donner du punch à ces femmes qui sont parmi nous, pour dire que même aux États-Unis, ce n'est pas facile. C'est une bataille, moi je dirais que c'est une bataille, et qu'il y a lieu d'y croire et de faire... I first ran for office about 20 years ago. لقد ترشحت لمنصب منذ 22 سنة خلت، وعندما ترشحت وقتئذ كان الأمر كانت الوضعية مختلفة تماما. وقتئذ كان هناك قلة قليلة من النساء في مجال السياسة. وقتئذ بسبب قلة النساء في السياسة كان هناك تنافس كبير، كان هناك الوضع محتدم بين النساء. ومع تغير ومع انخراط مزيد من النساء في مجال السياسة، بدأ بأن هناك أخوة تطورت فيما بين النساء، بحيث أن بتنا نساعد بعضنا البعض. أما الآن فبتنا في منطقة احنا فيها نساعد ونرشد النساء الشابات، لم يعد الامر بمنافسه بحيث ان هناك منصب واحد علينا ننافس عليه جميعا، لا، بل تم دفع الجميع الى الامام.
وبالتالي بات الامر افضل. باقي عندنا مشاكل، باقي عندنا ما عندناش ما يكفي من الموارد، الفلوس للحملات ديالنا، مع الذين نصارع حول قضايا مع القيادة، قضايا هامة. ولكن يسعني أن أقول بأن الأمور تغيرت من خلال الأجيال. كانوا هناك العيالات اللي قبل مني اللي دازوا ودفعوا وحدين أخرين، ودابا كاين النساء الشابات عندهم توقعات وانتظارات مختلفة. أعتقد بأن عندهم الآن ثقة أكثر، العيال البنات الشابات، وهذا مهم جدا. قضيت وقت كثيرا في المغرب وفهمت فيه بأن أعتقد بأن ربما أنتم لازلتم في واحد المرحلة اللي باقين عندكم العيال كيتنافسوا مع بعضياتهم، كاين اون كونكورونس انتخ لي فام اي دونك لا كولابوراسيون نو سي با انكور ايلابوري مي سي اون فوا سي اون فوا اون بو فوا كاين الأخوة بين العيال، كاين مواقف كتبان والثقة بدات كتبان. ماشي انا عندي 62 عام وماشي حيت كاين شي واحد كبير ما عندوش محمل، لا باقي عندكم بزاف ما تقولوا وتقدروا تنخرطوا، لان الحكمه اللي كنجيبوا مع العمر هي مهمه، الحكمه مهمه مع العمر، ولكن خاص يكون هناك توازن باش نلقى واحد التوازن. واحد الارشاد هنا وهناك. في حالتي انا صورة باش نرشد وندير المنتورة للشابات، ولكن صعيب، ولكن كنبغي هذوك الشابات هما يديروا لي الارشاد على المنتور. اذا هذا هو اخذ وعطاء. انا ما عنديش معرفه كبيره مثلا بالتواصل الاجتماعي، والشابات عندهم ولكن كذلك انا عندي بزاف د الحوايج كنعرفها وما كنعرفوش. اذا هناك تبادل وتلاقح بيناتنا. وفي المغرب يمكن نقول لك واحد المثال. عندما كنت اعمل مع، كان عندنا واحد المراسيم ديال التخرج، كانوا شي 250 ديال الناس في التخرج graduation. جي بوزي اون كاستيون على الاودينس كي تي لا، ربما كانوا شي 10 الرجال اللي كانوا في ديك الجمهور. ملي طرحت السؤال خمسه الرجال اللي هزوا يديهم بعد التدريب ديال 18 شهر، مع ذلك ما عندهمش الثقه باش يهزوا يديهم العيالات. وقلت هذا شي حاجه خصنا نتحدثوا عليه، خصنا نعرفوا نقدموا روسنا. وفي واحد المرحله خصنا نديو مع الرجال حتى هما يتعلموا يسمعوا. قلت لهم انا متاكده بان عندكم شي حاجه ما تقولوا. ف هذا مكان اللي بغينا يكون فيها صوت اخر يسمع. قلت لهم واش عافاكم تقدروا تخليو نتوما تصنتوا تخليو الرجال العيالات هما اللي يسولوا. وكنت كنحترم الناس بطبيعه الحال، ولكن باش نحفزوا العيالات باش يوقفوا ويتكلموا، حتى بعد عام ونص ديال التدريب ما قدروش مازال العيال تيديو وياخذوا كلمه. اذا نتوما لازلتم في مرحله من المراحل اللي الاجيال لازالت في حاجه الى دعم بعضها البعض وتقديم السند لبعضها البعض لاحداث التغيير لفائده النساء. En fait, oui, Charit Meryl, le nocta mohima, n'a pas qu'à t'en aller à la tête. Mais en fait, quand le connecting group international, enfin, c'est une c'est انا اللي نقدر نقول لكم سي كو كنثقوا بجوج بينا، لا هي ولا انا، كنثقوا بزاف في هذا لو بروغرام ديال لو مونتورا، لان لو مونتورا هي واحد الانسانه اللي عندها وصلت في الحقل السياسي واحد لا بوزيسيون دو ريسبونسابيلتي، واللي الي جينيروز كريمه، بغات تشارك واحد الشخص واحد اخر هاد التجربه هادي وتعطي له هذيك التجربه باش داك الانسان يمكن له يمشي بلو فيت، يمشي بطريقه اسرع، يفهم لي ميكانيزم ديال كيفاش يتبوزيسيون في لا بوليتيك، يفهم الاهداف ولا اللي كيشتغل عليها الحزب ديالو. اذا قالت ميريل بانه لو مونتورا يمكن تيكون ما بين انسان اللي عنده التجربه والشابات، ياك
وانا وياها كنا اشتغلنا مع الان دي اي وبيرسونيلمون كنت في واحد لا فورماسيون واحد من مي بارتيسيبون قال لي واش عندك اون باج فيسبوك قلت له لا ما عندي شيء فداك فوقيته ديال لا بوز في الغداء اجا مدام فوالا شنو كاين هذا اذا الشباب عندهم عاوتاني شي طاقه لانه بالنسبه لي لو ما يمكنش ما تكونش عندي واحد لا باج فيسبوك وي الاستاذه ديالو ما عنده لا باج ما يمكنش وهو اللي فادني وساكري اون ريلاسيون داميتي باقي الان نوبا نوبا تيصيفط لي داك منين تيدير اون اكتيفيتي في الحزب ديالو تيصيفط لي داكشي اللي عمل وتيصيفط واحد الباقه ديال الورد تنفرح لان الانسان ملي كيعطي راه هو اللي كيفرح حتى هو تيفرح ان واحد اخر راه وصل اذا الا حنا بغينا نوصلوا زعما لو ميساج اللي تنقول حنا العيالات عندنا بعدا اولا واحد القضيه اللي هي مشتركه هي تزيد التمثيليه ديال المراه في المجتمع ديالنا في الحق السياسي باش تدافع علينا باش تشتغل في دي لوا وكنشكركم وانا فرانشمون كنحييكم لان انا كنعرف هذا الميدان ماشي سهل برافو عليكم راكم تبارك الله قائدات دي ليدر ونو سوم ا فوت ديسبوزيسيون غير اللي ربحات مرحبا بها باسكو سي اون فام وانا في هذا البروغرام جو كنقول للميريل il y a quatre partis politiques et avec Madame Fatima Zahra, on l'avait fait, vous vous rappelez, un team building où il y avait toutes les femmes de tous les partis. Et vers la fin, si vous vous rappelez, il y avait même les you-you, c'est-à-dire les femmes étaient tellement contentes parce que c'est la même cause. Et donc, bien sûr, chacune, à l'hissab, le qana'at d'yelha, ou fin al-khartat, le hizb li, kewalmha. ولكن القضية اللي هي مشتركة سكو لا فام تبارك الله عليها الميريت دو سو بوزيسيوني دونك دو بوست دو ريسبونسابيلتي وكتقدر تعطي وإلا بوكو أدوني سي جو سور من الحق السياسي ونمشي باسكو مو جو فيان دو دومين دو لونتربرونيا اي دي زورغانيزاسيون راه سي باغي يمكن تجي عند شي مرا وتقول لها راه نعطيك ان بوست دو ريسبونسابيلتي وتقول لك لا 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 انا ما مازال خصني نتعلم لهادي وندير لهادي اللي الا عطيتيه ان هوم تيقول لك اه بيان سور جو لو برون مي اون فيت خاصنا نتعلموا هاد شويه ديال لوداس اللي عند الرجل و سي اون بون شوز كو هو عنده سي اون تري بون شوز غير حنا خاصنا حتى حنا ناخذوا بها ياك وخاصنا نفهمو بانه راه الانسان الحنكه ولا التجربه الكبيره راه كتجي منين كناخذ لو بوست راه ما غيمكنليش نفهم كلشي في داك البوست قبل ما نوصل له لا ناخذو وانا كنتعلم وانا كنعمل فيه لان حنا العيالات اون سو في بوكو دو فران اون فو ميكريزي افون دافوار لي شوز الوغ كو ليكسبيريونس راه تجي اون فوزون قالك سي كوم لابيتي اي بيان مونجون دونك ليكسبيريونس فا فينير منين غادي تاخذوا اون فيت لي بوست وديجا راه فيكم بزاف راه دو مومون كو فوز افي شوازي باش تكونوا في هاد دون ان بارتي وتخدموا فيه وتعطي فيه راه فيكم بزاف حنا كنطلبوا منكم غير تشوفوا تو لو بوتونسييل اللي فيكم شوفوا راسكم بون غروند مانيير باسكو فوز ايت دي فام بريونت Alors, je vais revenir à Meryl, si tu permets. Au Brit, Meryl, quels sont en fait les outils que tu as utilisés? Est-ce que tu as été à la radio ou là, est-ce que tu as communiqué avec des newsletters ou là, tu as, comme tu as dit tout à l'heure, c'est le porte-à-porte. Well, as I said, there's several different ways. There's ways of كما قلت لدينا هناك العديد من الطرق هناك طرق كثيرة للتواصل السبل العديدة تحدثنا عنها الآن هذا كل شيء جديد بالنسبة لنا أن نعمل على زوم وهذا الشيء لازلنا نتعلم بصدده أداة زوم لدينا conference calls لدينا newsletter لدينا الجرائد لدينا الدوريات لدينا وسائل التواصل الاجتماعي لدينا الكثير من الأدوات المتاحة لنا ولكن ما وددت أن وركز عليه اللي أنهي القول فيه هو أن نوضح بأنه عندما اللي كنستعملوا اللغة غير الجسد غير الشفوية ماشي كنقول لك دي خلقوا شي حاجة لا اللي كنقول هو أن خاصك تحاول تكون طبيعي شكون أنت تكون طبيعي أنت بعد عليك هذاك
داك الزواق ولا داك الحوايج ولا الحوايج اللي اللي كتمنعك باش تبين شكون انت، لان ملي كتكون حقيقي وكيشوفوا فعلا شكون انت من القلب ديالك كيثيقوا بك وكيشوفوك شكون انت طبيعي كيثيقوا فيك وكيتسنطوا لك. اذا تقدر تعطي واحد الخطاب رائع مزوق، ولكن الناس الا كيبان لهم باللي هادشي كله الا كتقول انت هالبرنامج ديالنا هالكلمات ديال الخطاب ديالنا وكتعاود نفس نفس الكلمات ديال الحزب ديالك غادي ما ياخذوش معنى. الا انت قدرتي تاخذ المغزى وتجيبو من القلب ديالك، تاخذ داكشي وتخرجو من القلب ديالك، ديك الساعه غيتسنطو لك. وهنا اللي كنقصدو نقولو هنا هو ان الناس خصو يتسنطو لك، تجيبو يتسنطو لك. كيف قلت لك يقدروا عندك 5 الناس ويقدروا عندك 5000 بحال بحال. وانا دويت مع مجموعات ديال 10000 الناس. اللي كيهمنا هنا هما اللي غيرجعوا لدارهم، شي واحد غادي يقول اش قال، شي واحد يقول اش قال، بغيتهم ديك الساعه يتذكروا حاجه وحده. وديك الحاجة أنا ما عارفش شناهي، تقدر تكون أي رقم من الأشياء، ولكن بغيتهم يتذكروا ديك الحاجة اللي كانت في بالي. إذا اللغة ديالي خاصها تبعث ديك الرسالة، الكلمة ديالي خاصها تبعث ديك الرسالة اللي بغيتهم يتذكروا، كل شيء اللي فيها خاصو يكون يخرج ديك الرسالة. أنتم عندكم برنامج ديال الحزب ديالكم، دخل داك الحزب البرنامج الحزب، قول علاش هادشي مهم لي هذا البرنامج هذا، علاش هاد الجزء من البرنامج ديالي مهم، وعلاش كيأثر على هاد الناس في الحياة ديال هاد الناس هادو. إذن الأمر يتعلق بالوصول إلى قلوب الناس وتجبد القلب، تجبدوا من القلب ديالي أشنو اللي غادي يكون بان لهم حقيقي واقعي في الحياة ديالي. إذا كنتي واقف واقف متشنج بحال هكا وكدير خطبة ما يتسنطوش لك، ولكن إذا كنتي أنت طبيعي كتبين شكون أنت في الحياة ديالك في الأساس ديالك وكتفهم كيف قلت علاش أنت كدير هاد الشيء، علاش داخل في هاد السياسة، علاش هاد الشيء مهم، غادي يوصلهم داك الميساج، غادي يوصلهم. ربما إذن الأمر كله يتعلق حول تكون صادق شكون أنت وتفهم علاش، تكون صادق وتفهم علاش كيهمك هذا الشيء. وهذيك اللغة غتترجمها بواحد اللغة مفهومة للناس المواطن البسيط، هنا كتوصل الرسالة. داك كلمة الترويج ماركتين كيبان شوية جاف، الأمر هو التواصل وكيفاش كنتواصلوا بطريقة أفضل مع الناس باش يشوفوا الرسالة ويسمعوها ويشعروا بها، يسمعوا ويشوفوا ويحسوا بالقلب ديالهم الرسالة ديالك. تفضل. شكرا مدام ميرين. Alors je vais poser il y a une question qui a été posée en live. Merci beaucoup Fatima Zahra pour l'avoir mise ici. Alors Anna, je vais lire la question. Est-ce qu'on se limite pour vendre l'image du politicien au discours et sa façon plus que le contenu de son discours? C'est une question qui a été posée par Madame Nora Behez. Alors, جاوبت دابا ميريت قالت هذا الجواب هو أنه. Okay, I'm sorry. Can you repeat what the question is? ممكن تعود شنو كان السؤال؟ Okay, واخا. Alors, est-ce qu'on se limite pour vendre l'image du politicien au discours et sa façon plus que le contenu de son discours. انا نقول مسيو ايوب قول ميغيل غنجاوب على اون بارتي ولا it's equal. Exactly. الامر سيان، الامر سيان، هناك تساوي، لان الى ما الى سي لو كونتوني ني با فور then what does it mean? Alors qu'est-ce que ça veut dire alors? Alors il faut que les deux choses soient fortes, la forme et le contenu. Si vous avez un contenu qui est solide et que vous ne le présentez pas de manière efficace, alors il n'y a personne qui va vous suivre. Alors il n'y a personne qui va l'apprendre, qui va prendre votre message. Alors, si vous avez un contenu qui est faible et vous le présentez à votre audience de manière bonne, alors finalement, c'est la même chose. Qui c'est qui va s'intéresser? Il faut qu'il y ait un contenu auquel vous croyez, pas uniquement quelque chose que vous récitez, que vous reprenez, un contenu et que vous présentez de manière bonne. Alors, إلا كتيق في الحاجة مزيان، إلا كتيق في الحاجة راه كتقدمها مزيان، إلا كان عندك الإيمان قوي في الحاجة اللي كتقدم راه كتقدمها بحاجة. ما خصهاش غير تجي من الدماغ ديالك ومن الذاكرة ديالك، خصها تجي من القلب ديالك ومن الأمعاء ديالك، من المسار ديالك خصها تخرج. إذا هذا كله جزء اللي تجزأ من التواصل، والناس كيحسوا بك إلا كنتي حقيقية في الحديث ديالك ولا لا. وكذلك أنت كتحسوها مع السياسي، كتحسوها شي واقعي ولا لا. ملي أنا تقدمت ترشحت ضد لو ماغ اللي كان عندي في لافيل، il y avait une femme qui était assez vieille qui m'a dit, lui,
il sourit avec sa bouche, mais pas avec ses yeux. Alors, les yeux, ses yeux ne sourient pas. Il n'y a que sa bouche qui souriait, elle a dit une dame qui était assez vieille. Alors, elle savait qu'il n'était pas réel, que le sourire, c'est évident, parce que les yeux ne traduisaient pas le sourire, parce que les gens s'aperçoivent. Vous n'avez pas besoin de créer quelque chose. Vous n'allez pas confectionner quelque chose. Il suffit que vous soyez ce que vous êtes. Et quand vous le faites, c'est bien, c'est assez bon. L'amour est à Merci. Merci, Meryl. Anna, je rajouterai... Thank you. Meryl, with the permission, I'd like to add something here. C'est vendre l'image. En fait, la vente, je veux juste... c'est pas péjoratif, mais je veux juste préciser une chose. C'est pas quand on parle du marketing. C'est-à-dire qu'on va dire quelque chose de laquelle on n'est pas convaincu. Parce que notre interlocuteur va le savoir. Et je pense que si on prend par exemple le domaine des professeurs, on avait des éducateurs et des profs, tu sens qu'il est convaincu de ce qu'il te dit, ben le message passe. Et ben c'est pareil. Donc, la première des choses que nous, on est en train de dire là, c'est qu'il y a besoin de travailler, ben, chaque femme politicienne, il y a besoin de travailler pourquoi je viens en politique. Pourquoi j'ai choisi ce parti? En quoi le parti représente pour moi des valeurs pour lesquelles moi je représente? Ça, c'est un. Après, dans ce parti, dans quel domaine je veux travailler? C'est un choix. Ensuite, pour pouvoir parler du pourquoi, pour avoir les lecteurs de mon côté, comme elle vient de le dire, Meryl, je suis authentique, je suis honnête, je suis moi-même, parce que moi-même, je suis convaincue. L'autre le sent, le sait. Mais si juste j'apprends un script en kololo, quand je vais partir, il le dira. Par contre, quelqu'un qui est convaincu, ça se voit, ça se sent, et ça se dégage, c'est quelque chose qui se dégage. Et donc, on a besoin d'avoir une cause, mais aussi, nous avons besoin de travailler la manière avec laquelle on dit les choses. Le message, ou qu'il y a une tariqa qui va nous donner هذاك الميساج حتى هي خصها تكون طريقه اللي كتوصل لهذاك الانسان. دونك الا نجي نقولوا راه متكامل, راه خاصني لو ميساج طريقة أنا, وهذا الشيء اللي تنبغيو نوصلو لكم بأنه هذا الشيء كيتخدم, كاين اللي عنده اي اوغوزمون كو كاين اللي كيخدم عليها, راه كاين اللي عنده كنقولوا حنا لا ماتيير موجودة, الأرضية موجودة, تايق وهذا, ولكن غير طريقة التقديم, طريقة التواصل ما عنده شيء. هذه كتعلم و او ميم طون منين كيتعلمها تتولي عنده واحد الثقة, تتولي كاينة الثقة بالنفس. أنا اللي بغيت نقول لكم هنايا هو أنه ها هي افيك ليكسبيريونس دو مدام فرانك, بأنه هادشي تيتعلم, أي تيتعلموه في جميع الدول. سيت اون امباسادريس, إل لو في أوسي أوز إتازوني. دونك هاد لاكومبانيمون سو في باغتو. وحنا تبارك الله بالعكس, حنا المرأة المغربية راه قائلتها مدام خديجة العليم, أو كونتخيغ لا فام ماروكان سيت اون فام فورت. C'est une femme مشهود لها في العالم بأنه elle a plusieurs compétences. Et nous avons besoin, nous les femmes, de nous entraider اللي عندها شي حاجة تزيدها الوحدة أخرى pour aller de l'avant. Parce que c'est vrai qu'aujourd'hui, تبارك الله, aux États-Unis, il y a des vice-présidentes, mais c'était un parcours. Il y a eu des personnes qui ont aidé d'autres et ainsi de suite. Inch'Allah, nous sommes positives pour qu'on puisse aussi, surtout que cette année, c'est une
bonne année élective à ce que vous occupez des postes. Et bien sûr, hein, je vais ouvrir entre parenthèses quand vous allez ouvrir les postes, n'est-ce pas, Meryl? Tu serais d'avis de venir au Maroc si les frontières viennent ici et qu'on fasse du training, parce que ces femmes-là vont nous recruter. Yeah. Okay. So we can see you here in Morocco. Absolutely. I would love to. I love Morocco. أكيد أنا تأكيد أود أن أفعل ذلك. أنا أحب المغرب والناس هم يحيطون بحفاوة كبيرة ومن البلدان المحبوبة إلى قلبي وأتطلع إلى أن أتي إلى بلادكم بالتأكيد. إن شاء الله. واش عندكم شي سؤال ولكن عافاكم اون كيسيون استكو فوز افي اون كيسيون ا بوزي ا ميريل اي هاف ا كويستيون اوكي ليتس جو لدي سؤال بغيت نعرف عافاكم الا كاين شي الفتيات هنا مترشحات ولا لا كانوا شي كيهتموا بشي منصب معين بحال مديره ولا وزيره ولا بالتعيين ماشي بالترشيح كاين فيكم المترشحات ولكن فيكم اهتمام بشي مناصب بالترشيح ولا التعيين est-ce qu'il y a des filles avec vous qui sont portées candidates pour des postes soit des postes d'élection ou de désignation là vous allez être désignée ministre ou la directrice ou là شكون قال فهاد الخير هذا كاين شي واحد شكون قال يلا شوية الشجاعة السياسية والتسويق السياسي ما كاين حد ما قال حد كتعرفوا شي بنات في الحزب اللي هما كتدعموهم للترشيح في تقدموا للترشيح وقولوا غير شي حاجة إكراما هاد الهدوء أشد الهدوء هذا إذن أنا الأوان أن نبدأ بتشجيع النساء هنا والنساء اللي كنعرفوا باش ينخرطوا لأن ما لم تتقدمنا فمن الصعب أن يتم الشيء وكتعرفوا بلي هذا عالم عنيف سياسة عالم عنيف c'est un monde féroce surtout pour les femmes parce qu'ils vont dire de vous les opposants les adversaires ils vont dire de vous des choses fausses ils vont concocter des choses, confectionner des choses, et c'est un monde brutal. Et si vous estimez que c'est quelque chose que vous allez pouvoir faire pour servir votre communauté, il faut que vous soyez courageuse et de l'avant et que vous fassiez ça. Ou li fi koum mtrchhatch, ma bghach ytrchhou l'intikhabat, kayen torouq bach toslou l'manatik okhra li fiha nufoud ou fiha qouwa bta3in. وتبداو تفكروا كيفاش تدخلوا معكم عيالات اخرين لان ملي كترتبط بين اواصر الاخوه ما كتبقاش عندنا الصراع ضربني نضربك ملي كنتعاونوا بعضياتنا هكاك باش كنتلاحموا بيناتنا كيعطينا مزيد من النفوذ والتاثير والقوه ميرسي ميريل alors en fait Anna Brit en fait c'est une question enfin que je partage c'est une question mais en même temps c'est un partage Meryl est-ce que tu peux nous parler un peu de l'importance justement du networking parce que je pense que pour pouvoir se positionner dans le monde politique la femme politicienne a besoin de comprendre que c'est important de créer un réseau. Créer un réseau, ça fait partie aussi d'une stratégie de succès pour pouvoir avoir des alliés et aussi drainer des personnes qui peuvent la pousser parce que des fois, il y a un encouragement personnel, mais des fois, on a aussi besoin à ce que certaines personnes nous disent « allez-y, vas-y ». Alors, est-ce qu'on peut avoir ton expérience là-dessus par rapport à l'importance du networking ? I think it goes back to what we were... أعتقد أن هذا يعود إلى ما تحدثنا عنه في السابق هو ما هو الحافز ما هو الذي يحفز لكما تتمين به هذا الشيء اللي غيدفعك لقدام سوف يبقى لكي تدوني دلا ماتير لكي تبقى لجان غتلقاو ناس اللي عندهم نفس الاهتمامات ولكن الشيء الأول لأي امرأة أنا في حق أي واحد يدخل في السياسة خصو يفكر فيه هو
أجابك السياسة. علاش أنت في السياسة؟ ما الدافع؟ ما الحافز؟ ما هو البعيد؟ أنا أعتقد بأن عندنا بزاف الناس اللي جايين لمصالحهم الخاصة، بزاف. إذا جيتي للمصلحة الخاصة ديالك غير رجع سير في حك الدار. أنا باغي ندير مع ناس اللي جاوا لهنا باش يعاونوا المجتمع، باش يجي يعاون راسو. Pour servir les gens, pas se servir eux-mêmes, qui aident les gens. Donc, il faut d'abord, en un premier temps, il faut que vous sachiez pourquoi vous faites cela, quelle est la raison. Et puis, le réseautage, le networking, tchbik, kéji, kéaounk, kéléna, kéjalk, tchoukoun, ma'anf, s'nest, l'adoum, il a tchirjti. Khadija, tchadji, goubila, tchirjti, le moujtama, ou douz, ou le burnama, je dis ma moujtama, tchmoukhtalifa. Tchirjti, tchma. وكتدوي على البرنامج ديالك. كاين بعض الناس اللي عندهم نفس الاهتمامات بحالك، ياك؟ كاين بزاف الناس كتلاقاهم عندهم نفس الاهتمامات. تما فين كتربطي مع الناس حول قضايا، مشاكل، مشاكل حقيقيه، لان وقفتي عليها، لان كيبينوا بلي هادشي كيهمني. وهما غيكون جزء من ذاك البرنامج اللي مهم ليك، هذيك النقطه كتقولي مهمه ليا، وكتولي كتحدث مباشره مع دوك الناس، لان هما في ذاك الجزء في البرنامج ديالك، والقلب كيولي مع القلب. اذا كل شيء يعود الى من انت، وتكوني قويه وذات ثقه، وهذا امر صعب ماشي سهل. وكتبيني للناس وخصهم يحسوا بك باللي انت باغا تحدثي واحد التغيير ايجابي في المجتمع. وهذا خصو يحسوا به الناس. Merci. Alors, est-ce que vous avez un comme chez Soel, chez Hajat, ou chez Tourdeh, Dialha, Dame Khadija, Sana, Houda, Imen, Fdoua? Oui, Tfaddal, Madame Khadija, Lagi. شكرا مدام سميرة. انا غير المداخله ديالي غادي تجي في اطار على ان يعني انا كامرأة داخل يعني واحد المشهد السياسي كنشوف على ان المرأة المغربية الا درنا واحد يعني واحد السرد كنعرفوا على ان المرأة يعني المغربية من بين النساء العربيات اللواتي اقتحمنا المشهد السياسي، حيث ساهمت المرأة المغربية الى جانب الرجل في معركة التحرير والاستقلال، لكن ولأسباب سوسيو اجتماعية لم تتمكن يعني الحركة النسائية من الولوج إلى العمل البرلماني إلا في سنة 1993، وذلك عبر النائبتين البرلمانيتين اللي كانوا آنذاك، وهما بديعة صقلي ولطيفة سميرس. ويعني من اصل 333 نائبا، وهذا الامر هو اللي جعل يعني مغرب منتصف التسعينات كيعرف واحد تناول مكثف لموضوع التمييز الايجابي لفائده المراه، حيث عملت المنظمات النسائيه على تقديم واحد مذكره مطلبيه بمناسبه التعديل الدستوري سنه 1996، وتضمنت اقتراح آلية الكوطة بنسبة 20% للنساء على الأقل، باش يكون يعني واحد تشجيع للمرأة، التمثيلية ديال المرأة. وفي سنة 2001-2002 يعني في هاد التسعينات هذه بواسطة في 2001-2002 بواسطة تنسيقات نسائية يعني من تمكنوا ضمان واحد التمثيلية وازنة للنساء في البرلمان 2002، وترفعت تمثيلية النساء في البرلمان حوالي 35%. إذا يعني وهذا الشيء كامل ارتفع بواحد النسبة اللي هي مهمة اللي هي 11%. هذا الشيء كامل كنعرفوا على أن المرأة في الشأن يعني السياسي وصنع القرار راه بدات تطلع لواحد المستوى اللي هو زعما مستوى جيد، وحنا عندنا امل كبير وتفاؤل كبير كما قلتوا استاذه سميره على ان المراه دابا حان الوقت باش تشمر، باش تكون عندها عزيمه قويه، باش تكون عندها الصيروره، باش تكون عندها يعني واحد التفاؤل، باش تكون عندها يعني واحد تكون ما خصهاش يكون ذاك الخطاب يعني السوداوي لا ولا لا كان خطاب ذكوري ولا لا، خص تبداتها، خصها تكون تقتحم المعركه السياسيه بكل ثقه في النفس
وبكل يعني ودير برنامج قدامها والطمح دام دائما الى الامام، لانك كما كنعرفوا المراه كتخدم في البيت ديالها وكترتب المسائل ديالها كل شيء، راه قادره على انها تدبر الشان المحلي. وكنعرفوا على ان زعما تبارك الله راه كاين دابا المئات ديال النساء في يعني في اللي كيدبروا الشان المحلي، وكاين كما كاينين نساء يعني صحفيات وطبيبات، والحمد لله راه كاينه رئيسه دابا الجهه وكانوا رؤساء الجهات ورؤساء في المدن، راه وكاين وزيرات وكاين يعني راه كاين نساء برلمانيات اللي حتى هما كيدافعوا على حقوق المراه وتيبغيو على ان المراه تكون في صنع القرار. ولكن دائما ترجعوا لاثبات الذات المراه الى يعني اجير دابو كما تيقول واحد الفيلسوف، اجير دابو ريكتيفي انسويت ريبروندر توت ا زيرو سي لو فو مي نو ريستي جامي اناكتيف الوغ جي دو بارفي. لو بارفي ديال المراه المناضله كتشوفوا يعني في الوصول ديال داك لواحد المرتبه اللي سمعتها في طريقها واللي خصها توصلها، واكيد الى عملات وناضلات وجدات وهذا غادي توصل للهدف المنشود. ودابا السؤال ديالي واش يعني سيتم انصاف المراه وتحقيق المساواه بين الجنسين في الاستحقاقات المقبله؟ وشكرا للجميع. ولله خديجه تبارك الله عليك مدام العاري، شوف انا بعدا تنشوف فيك ليدر، تنشوف فيك واصله، حنا معاك جو كونترير، فوزيت ا موديل اي نو مانتي اوسي ال دووا سو بريزونتي نو مانتي. Keep your eyes on the prize. Yes, I ديما حطي عينك على الجائزه، حطي عينك على الجائزه ان شاء الله وتوصلي لها. وحنا معروضين. Eyes on the prize. وحنا معاك، حنا معاك. Et, et nous mentons, là, il va écrire quand même. On nous mentit aussi. On voudrait aussi que les jeunes, et c'est vrai qu'il y a différents niveaux, mais il faut y aller. Et l'expérience va venir. C'est-à-dire, enfin, traite-le, il y a des ou tu gères les radigies. Et merci beaucoup, hein, merci beaucoup pour insuffler ça, parce que c'est ça ce qu'on veut. Je pense que Madame Fatel Bazara, ça fait 2 ans qu'elle travaille sur ça. Moi, je voulais juste vous dire une chose, hein, elle a vraiment le mérite. Pendant le Ramadan, elle et moi, on restait, parce que ce n'était pas encore à les plateformes avec le Covid. Farmdan ou Tengi Soussait, pour pouvoir faire ces webinaires, parce qu'il fallait tester. Et donc, à titre comme Hadjribari, pour pouvoir vous dire, ben, on prévoyait du présentiel, j'ai Covid, donc on était obligé de faire Anna, et on ne connaissait pas les plateformes. Donc, on a essayé 2-3, on restait 2 heures, et maintenant, ça y est, maintenant, c'est de l'acquis. Donc, كلشي تيجي مع فريمون مع التجربه et en faisant les choses. Et une grande pensée aussi à madame Bedria qui n'a pas pu être parmi nous ce soir. Alors je pense que bon, on a dépassé un peu, mais parce que matin sera je bicom en fait, matin sera je l'expérience madame Meryl. Meryl, est-ce que tu veux dire un mot de la fin, et après je passerai la parole à madame Fatema Zahra Nassik et moi-même. This was a delight, thank you very much. انا هذا الجوعي السرور لي في الواقع، شكرا لكم، وانا اتطلع قدما واتوق الى ان اراكم حضوريا القادمه ان شاء الله. كرهت نشوفكم ونحتفظكم، أعتقد أن الهدف هنا هو أنه كلنا شهدنا على سنة صعبة ومضنية، ولكن تعلمنا بالتواصل، تعلمنا التواصل بطرق مختلفة، وكلنا نتفهم بأننا نحن جزء لا يتجزأ من تقوية مجتمعنا. استفدنا كثيرا مما قامت به النساء إبان هذه الأزمة، ما نقوم به في العمل وفي البيت، و مدى أهمية نحن كأعضاء في المجتمع. وبالتالي فكل ما أود أن أختتم به هو فكرة التي مفادها أنكم تستحقن كل شيء، رؤيكم يستحق كل شيء، وأنتن تستحقن تبوؤ منصب المسؤولية، لأن لديكم تجربة وتجربة في الواقع في بشكل عام، تجربتكن كنساء وكمهنيات أو كأكاديميات أو كأمهات أو كأخوات أو
أشخاص في سوق العمل لديكم تجربة يمكن تقاسمها في مضمار سياسي ويمكنكم فعل ذلك في الواقع ولكن أنتنا في حاجة إلى كيف التفكير فيما تمثلنه أنتنا من أنتنا وكيف تبين للناس من أنتنا وبالتالي أتمنى لكم التوفيق وحسن الحظ وحسن الطالع وآمل أن أراكم قريبا في المغرب إن شاء الله إن شاء الله Donc à mon tour, si je peux me permettre, Samira, je tiens à remercier infiniment Madame Franck. Merci pour votre temps, merci pour votre présence. C'est un véritable honneur au nom de la Fondation Konrad Adenauer de vous avoir parmi nous. On espère vous avoir très prochainement également parmi nous, au Maroc, en présentiel cette fois-ci, avec l'ensemble de nos mentors et nos mentees, Inch'Allah, pourquoi pas. Merci infiniment, Samira, pour ton input, pour la modération de cette session, pour ta qualité, l'ensemble de tes qualités habituelles que tu mets en avant. On espère en tout cas que cette session fut très enrichie pour l'ensemble de nos mentors et nos mentees. Comme vous le savez, au sein de la Fondation Konrad Adenauer, on reste toujours à votre écoute. N'hésitez pas, en tant que future femme dans des positions de leader au sein des partis politiques, à nous solliciter pour tout besoin en termes de formation ou d'accompagnement. Nous sommes là pour là, comme M. Stephen Kruger l'a dit tout à l'heure, le programme de mentorat politique est le programme le plus important que nous avons dans le projet Engageons-nous, enfin en tout cas auquel on accorde beaucoup d'importance, parce qu'on sait on connaît son poids au sein du parcours politique, comme ces éléments ont très bien été expliqués tout au long de cette session. Merci encore une fois à Huda qui m'a accompagnée en back-office, en behind-the-scenes pour l'animation de cette session. Merci bien sûr à M. Ayoub, sans qui cette session n'aurait pas pu se dérouler d'une manière aussi fluide. Merci aussi à tous nos spectateurs qui nous suivent sur nos réseaux sociaux et qui sont actuellement en train de nous suivre sur le live. Bien sûr, nous restons joignables sur nos réseaux sociaux quand vous le souhaitez, si vous avez la moindre question. Merci encore une fois, excellente soirée. Alors, merci beaucoup Fatema Zahra, merci Bedria, merci Monsieur Brugger d'avoir cru, on va dire, en mes capacités, parce que c'est aussi un site de confiance pour pouvoir gérer ce programme mentorat politique du programme Engageons-nous. Merci beaucoup Madame Franck et Amy Meryl pour ta confiance aussi, chère ambassadrice. Merci à Ayoub, merci nos mentors et nos mentees. Je voudrais vous voir dans des positions de responsabilité. Je reste à votre disposition pour toute action. Je voudrais clôturer avec un modèle, parce que moi, en tout cas, je mets en tête, hein, et j'ai déjà partagé cela avec Meryl aux États-Unis. Mon modèle à moi, c'est Lalla Khadija, la femme du prophète, hein, que je trouve une femme battante, leader, visionnaire, avant-gardiste. Et je prends ces qualités de leadership et j'ai envie de vous dire, vous êtes de cette graine, vous êtes de cette terre-là. Et donc, respirez dedans et prenez vos positions politiques et à votre disposition pour pouvoir, on va dire, apporter un changement, ça c'est le slogan de Meryl, avec apporter le changement au sein de notre cher pays. Et merci à nos téléspectateurs et à très très vite, Inch'Allah, dans une prochaine action. À bientôt, au revoir. À bientôt, au revoir. Merci beaucoup, Maroc. Merci beaucoup, Madame Samira. Merci.